اسلام عليڪم دوستو، جيئن ته اوهان خدا بخش رنجيت، توهان ڏسي رهيا آهيو ٿر ملاکڙا ٽي وي. جيئن ته ڪافي دوست پهلوان قربان هوتيپوٽي جي پڇا ڪندا آهن، قربان هوتيپوٽو ملاکڙي ۾ آيو يا نه؟ اڄ اسان سان گڏ ڇور شهر ۾ قربان هوتيپوٽو اسان سان گڏ آهي. وڌيڪ توهان قربان سان ڳالهايو. قربان، جيڪي دوست توهان کي سلام موڪلين ٿا ۽ توهان جي پڇا ڪن ٿا، هنن کي توهان جو ڇا چوڻ آهي؟ سڀني کي السلام عليڪم. اها هي ملاکڙو آهي هينئر اسان ڇور جي پاسي ۾ ملاکڙو آهي اتي آهيون ۽ جيڪي به اسان جا دوست آهن جيڪي توهان کان پڇندا آهن يا جيڪي نه به پڇندا آهن انهن سڀني کي آئون ڀليڪار چوان ٿو. وڏي مهرباني. سومرا برادران، مڱريا برادران ۽ رحمان برادران، ڀلا برادران تمام وڏين قومن جا معتبر موجود آهن، ابڙا صاحب موجود آهن، سخت مقابلو آهي ۽ سميجا موجود آهن. پهلوان قربان هوتيپوٽو ۽ پهلوان جيئن لغاري زبردست مقابلو قربان هوتيپوٽو فخر پاڪستان رستم زبردست پهلوان آهي جيڪو پوري پاڪستان ۾ ڏاڍي ۾ ڏاڍو تمام بهترين پهلوان آهي. جيڪو مٺشاهه قلندر تي هزارين جي گهر ايوارڊ کنيا آهن. قربان هوتيپوٽو تمام بهترين پهلوان فخر پاڪستان رستم شير سنڌ سدابهار پهلوان قربان هوتيپوٽو ۽ جيئند لغاري زبردست پهلوان آهن تمام بهترين مقابلو قربان هوتيپوٽو باقاعده ڀيٽائي ايوارڊي پهلوان آهي قربان هوتيپوٽو زبردست پهلوان آهي Thar Malakhra T V YouTube channel کي سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو شيئر ڪيو. تمام بهترين مقابلو آهي. رهبان قابو، پهلوان هوتي پوٽو، پهلوان جيئند لغاري پوئين لاء سخت مقابلو آهي جاهي ٻنهي پهلوانن جا سخت. ۽ پهلوان جيئند لغاري. پهلوان وڏي مهرباني سخت مقابلو آهي لغاري ۽ هوتي پوٽو پوئين مل آهي سخت مقابلو آهي لغاري وارو ڪيو هوتي پوٽو بچي ويو. وري لغاري جو جاٺو هوتي پوٽو ڇڏائي پيو، وري جاڙا جاٺا پهلوان لغاري جا هوتي پوٽو ڇڏائڻ ۾ قابو، واھ واھ قابو، پهلوان هوتي پوٽو سخت جاٺو لڳائي لغاري جو هوتي پوٽو ٽنگائي پيو، ماري جي ڪوشش پيو ڪري، پهلوان لغاري بچي پيو، سخت مقابلو آهي، تاريخي مقابلو آهي، وري واھ ملڻ هڻي ماري ويو پهلوان، اهو آهي قربان هوتي پوٽو، لڳي تاڙي لڳي تاڙي، واھ لغاري لغاري. قربان نوڙي جون مھربانيون. قربان نوڙي ڇاڇري کان. ۾ ۽ فخر پاڪستان سڏبو آهي قربان هوتي پوٽو جنهن تمام سوين هزارين مقابلن ۾ سرڪاري توڙي غير سرڪاري. آهي فخر سنڌ پهلوان مھرباني انور هالي پوٽي تي انعام آهي 500 هي پهلوان جيئند ۽ پهلوان قربان. قربان هوتي پوٽو سخت مقابلو آهي خاڪي سلوار سان ۽ ٻيو پهلوان رت جو ڳورو پهلوان آهي جيئند لغاري سجاول ۽ ضلعو نواب شاهه دولت پور قربان هوتي پوٽو پهرين مل پهريون مقابلو. واھ واھ شينهن جا زور آهن باقاعدي شينهن وڙهيا پيا آهن سخت مقابلو آهي پهلوان لغاري. انشاء الله تعالي اڄوڪو ملاکڙو توهان کي يادگار رهندو صدين تائين. پهلوان قربان ۽ جيئند لغاري قربان هوتي پوٽو سخت مقابلو آهي. واھ واھ قربان جاٺو آيو آهي پهلوان لغاري قربان بچي پيو وري جاڙي جاٺي جي ڪوشش ڪئي آهي لغاري. قربان ڇڏائي پيو ماري ڪوشش پيو ڪري واھ واھ قابو پهلوان هوٿي پوٽو پهلوان جيئند لغاري. فقير غني صاحب جا صاحبزادا پهچي ويا آهن ملاکڙي ۾ وري واھ واھ قربان واھ قربان هوٿي پوٽا واھ. حاجي رجب راهمو فريد آزاد تاڙي ته وڄايو قربان جي لا وڄايو تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ۽ عاقل امين پهتا نڪڙي تاڙي وڄايو زوردار وڄايو تاڙي لڳي تاڙي واه واه قربان کي باقاعده انعام تاڙي هوتي پوٽا واه تاڙي علي انور واوڙا عبدالله کي انعام اصغر کي انعام. قربان تار پوري پاڪستان ۾ سڀنين کان سرسي انهي ماڻهو. ۽ تان هن علائقي جا جيڪي معتبر ويٺا آهن. ادا خاموش خاموش ڀاء. هيء ته ڇا ڪڪڙن جا. ابا آهي ڇا ڀلا. ادا او چاچا. پهلوان قربان هوتو پوٽو لڳاتار 16 سال آهي جنهن لطيف ۽ قلندر پوري پاڪستان جا جيڪي ايونٽ ٿيندا آهن وڏي ۾ وڏا ملاکڙا انهن ۾ فرسٽ ڪيٽاگري جا انعام کنيا آهن سرڪاري توڙي غير. پهلوان سر مولا علي جو نعره حيدري ۽ هڪڙي تاڙي وڄايو هن پهلوان جي لاء زور.